السلام عليڪم محمد سيد مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آ ناراض به ڪونهي ڳالهه به ڪونه ٿو ڪري تجسس جي انتها ته ڇا ٿو ڪري واهه ڪنهن خوب چيو آ ناراض به ڪونهي ڳالهه به ڪونه ٿو ڪري تجسس جي انتها ته ڇا ٿو ڪري ڇا ان جي هٿن سان بخت هوندو آهي؟ ڇا ان جي هئڻ سان بخت هوندو آهي؟ ڇا ان جي هئڻ سان بخت هوندو آهي؟ احساس جي انتها محسوس ٿو ڪري. واهه ڪنهن خوب چيو آ، ناراض به ڪونهي، ڳالهه به ڪونه ٿو ڪري. تجسس جي انتها ته ڇا ٿو ڪري؟ اهي منزلن جو فڪر ڪونه ٿا ڪن. اهي منزلن جو فڪر ڪونه ٿا ڪن، جن کي رستن سان محبت هجي، مضبوط هجي، بزدلن کي تسليم ڪونه ٿو ڪري. واهه ڪنهن خوب چيو آ، ناراض به ڪونهي، ڳالهه به ڪونه ٿو ڪري، تجسس جي انتها ته ڇا ٿو ڪري. ڪير چهرن جو ديوانو، ڪير اخلاق جو طالب. ڪير چهرن جو ديوانو، ڪير اخلاق جو طالب. ادائون پٺيان هلن ٿيون، محبت ڪير ٿو ڪري. واهه ڪنهن خوب چيو آ، ناراض به ڪونهي، ڳالهه به ڪونه ٿو ڪري. تجسس جي انتها ته ڇا ٿو ڪري. ڪجهه ماڻهو مقرر حد تائين رهي خوشي محسوس ڪندا آهن. ڪجهه ماڻهو مقرر حد تائين رهي خوشي محسوس ڪندا آهن. ڪنهن کان تمام گهڻو متاثر ڪونه ٿو ٿئي، منفرد ترين وڏائي تڪبر ڪونه ٿو ڪري. واهه ڪنهن خوب چيو آ، ناراض به ڪونهي، ڳالهه به ڪونه ٿو ڪري، تجسس جي انتها ته ڇا ٿو ڪري. سيرتن کي ترجيح گهڻي ڏيندو آهي. سيرتن کي ترجيح گهڻي ڏيندو آهي. انسان سٺي سهڻي صورت سان پيدا ٿيو آهي، انڪار ڪونه ٿو ڪري. واهه ڪنهن خوب چيو آ، ناراض به ڪونهي، ڳالهه به ڪونه ٿو ڪري، تجسس جي انتها ته ڇا ٿو ڪري.